خانه که مو مردم هزاره مونیم چه قسمی استه. خلاصه هم یک نارمل میمانی. اینی هم از موادای لازمی که ما ضرورت داریم. خلاصه اینجا میوه آوردیم برای میمونو، سیب استه و مالټه. همچنان در اینجا در ظروفی که ضرورت داریم و در مابین از این هم استه سلاته داریم، لیمبوهایش هم استه منیش دیگه. خب، دیگ هم که دیم، دیگ استه البته چهار ترکاری دیگه که انشالله کم کم تمام شده بلده شمو نشان میدیم. خب دوستا، بازم اینجا شمو نشان میدیم، مابین از این استه کچالو و گوشت سرخ استه. اینجا بلده شوربای شیر آماده کدیم و همچنان در اینجا می‌بینید که گوشتای سرخ استه که اینا را می‌خوایم که در مابین لعاب ترکاری بندازیم. خب، و همچنان در اینجا هسته شوربا که گوشت شیرم پر کردیم دیگه و در مابین ازی دیگ هم هسته لعاب ترکاری. خب دوستا، تا آخر ویدیو را ما را همراهی کنین که میمانی کوچک هزارگی چه قسمی استه. آب میوه هایش هم آماده کردیم دیگه دوستا. خب، اینی هم از میوه هایش، مالټه استه، سیب استه و کیله. دوستای عزیز، اینی هم استه جاکارتا. البته جاکارتایی که در بروری وجود داره. خب، امروز ما مهمانی که امدیم هم دمزی جای استه. دوستای عزیز، امید مونم که از امروزنه ویدیو هم شما لذت برده باشین دیگه.